اے تامر چہ درونت یک بلوچی آبشی دومی ءَ۔ گوشتیں کہ سئے آب ہاں کہ شام ما پارسی و عربی شریدار ایں۔ ما ہمے باروا کمی گپ جنیں۔ ما بلوچی زبان ءَ ہر وہد ما گالی خے ببیت، ما آئی جاہا کہ بلوٹیں واتر بکنیں، خے جاہا ما ہے کارمرز کنیں۔ مثلاً خشت کہ بیتیں چی؟ ہشت۔ خرما چی بی؟ ہرما۔ اگر خے بی، آئی بجای خے ہے کارمرز بی۔ ادا خے ایں، اے ہم ہے آتا، ادا ہم خے ایں، ادا ہم ہے آتا۔ خیابان، ہیابان۔ خیش، بی ہیش۔ شیشہ واشیں گالے مہ بی، بلے ما خشت و خرما وش نشان دئیگی بی کہ خے جاگا ہمدپیں گالی، ہمدمیں آبی ما بلوچی ہے انت۔ یک دلگوشی، یک رہبندی پہ خے ہستیں۔ اگاں یک گالیا بنگیجی آبی خے بی بی۔ بنگیجی یعنی اول، حرف اول، یعنی بقول گجران با خے شروع بی بی۔ رند چہ خیا واو بی بیت۔ گڈا ای خے دور دئیگ بی، حذف بی، نویسگ نبی۔ مثلاً خواب، خواب ما پہ بلوچی واتر بکنی، بی واب۔ جاہے کہ ای خے دور دئیگ بوتہ، ادا نویسگ نبوتہ۔ بلے گوشتیں کہ اگر گالے با خے شروع بی بی، رند چہ آئی ای واو بیئے، ای خے دور دئیگ بی۔ خود بی وت۔ پچے بجای دے تے یتی۔ ما بلوچی ہم قاعدہ ہے۔ مثلاً ما یاد، گجری گالی بلوچی واتر بکنی، یاد بی یات، باد بی بات، زندہ باد، ما گوشیں زندگ بات۔ دال بہ تے تبدیل بی۔ خوش دل، خے یاتہ، پدا واو یاتہ، بی وش دل۔ خوراکی، خے یاتہ، پدا واو یاتہ، ما بلوچی بی وراکی۔ خوشبو، خے اول یاتہ پدا واو، ای خے دور دئیگ بی بی، بیتیں وش بو۔ دگہ پارسی قے، ای قے انت۔ پارسی قے مٹ ما بلوچی گے انت۔ گے۔ درور یا مثال، غرور، گرور۔ ادا قے بوتہ، بجای چی آتہ؟ گے۔ قے، گے۔ مرغ، مرگ۔ تیغ، تیگ۔ غلام، گلام۔ پیغمبر، پیگمبر۔ و پہ فے ہم الان چند تا گال یاریں۔ اور فارسی فے آبی ہمدپیں ما بلوچی ءَ پے انت۔ درور یا مثال، یا مثال۔ مفت بی مپت، گفت بی گپت، گفتار بی گپتار۔ ما انشاءاللہ رند چہ ای رہبند بازیں دروری یاریں پہ شما کہ شما شر شر اے چیان بزانی۔ اول ما عربی آبان یاریں کہ آنی ہمدپیں آب ماں بلوچی چی انت؟ شان یا یک یاریں، رند چہ ای کار درور یاریں، باز درور یاریں کہ پہ شما ای درونت سک سک آسان ببیت و شر شر ای درونت ءَ در ببریت۔ ای تامر ہمدا ما ہلاس کنیں، دراجکش بو، رویں دگہ تامری انشاءاللہ۔